ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىدا لېكسىيەلەرنى سىلەرگە سۆزلەپ ئۆتتۇق. بۈگۈن چىسلاغ 2021-يىل 4-ئاينىڭ 29-كۈنى. يۇقىرىدا بىر جۈملە، ئېغىر جۈملە دېدىم، ۋەتەنداشلار، مېنىڭ ئەمدى خىياللىرىم ئارتۇقچىمۇ ياكى تەسەۋۋۇرۇم كەممۇ ياكى ئارتۇقمۇ، بۇنى بىلەلمەيمەن. مەن سىلەرگە ئارىلىقتا لېكسىيە سۆزلەۋېتىپ، ئۆتكەن يىلىنىڭ ياز ئايلىرىدا ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى، چارلىز بورگېر، ئەنگلىيەلىك ئاپتور، ھىندىستاندا تۇرۇشلۇق دىپلومات، ئەينى چاغدا ھەمدە ئوتتۇرا ئاسىيا ئىشلىرىنى بەش قولدەك بىلىدىغان پىششىق دىپلومات ئەنگلىيەلىك چارلىز بولگېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى دېگەن كىتابىنى ئوقۇپ بەرگىنىمدە، ۋەتەنداشلار، شۇ ۋاقىتلاردا، مەسىلەن، 19-ئەسىرنىڭ 60-يىللىرى، 80-يىللىرىدا خەلقئارا مىقياستىن ئېيتقاندا ۋەزىيەت بولۇپ گەۋدىلەنگەن ئىككى رايون، ئافغانىستان ۋە ئۇيغۇرىستاننىڭ ئىلى ۋىلايىتى غۇلجا شەھىرى ئىدى. كىتابتا بۇ توغرىدا ئارتۇق تەھلىل قىلىنمىغان ئىدى. بۇنى تەھلىل قىلىش ئۈچۈن يەنە باشقا تارىخىي ماتېرىياللارنى كۆرۈشكە توغرا كېلەتتى، ھۆرمەتلىك ۋەتەنداش. دېمەك، 19-ئەسىردە ئۇيغۇرىستاننىڭ ئىلى ۋىلايىتى غۇلجا شەھىرى ئافغانىستان بېقىندىكى پامىر تاغلىرىنىڭ ئۇ تەرىپىدىكى پامىر تاغلىرىدىن ئۆتكەندىن كېيىنكى ئافغانىستان شۇ ۋاقتىدا خەلقئارا ۋەزىيەتنىڭ، چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك مۇناسىۋەتلەرنىڭ مەركىزىدە تۇرۇپ كەلگەن. 1945-يىلغا كەلگەندە ئۇيغۇرىستان، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يەنىلا چوڭ دۆلەتنىڭ، مەن باشتا سۆزلەپ كېلىۋاتىمەن، دىققەت قىلىڭ، ھارمايمىز، بۇ يولدا تالمايمىز. بىزنىڭ مەسىلىمىز، تۈگۈنىمىز مۇشۇ يەردە تۈگۈلگەن. بىزنىڭ مەسىلىمىز مۇشۇ يەردە مەسىلە بولۇپ، ئوتتۇرىغا ياكى تارىخقا تاشلانغان، تارىختا غايىب قىلىۋېتىلگەن، ئىگىسى يوق، خوجايىنى يوق، ئاتا-ئانىسى يوق، دەرد تۆكىدىغان ۋە ياكى بۇ توغرىدا سۆزلەيدىغان بىر ئادىمى يوق. مەزلۇم ئۇيغۇرنىڭ مەسىلىسى، دۆلەت قۇرغان ئۇيغۇرنىڭ مەسىلىسى 1945-يىلى 2-ئاينىڭ 14-كۈنىدە يالتا يىغىنىدا، 1945-يىل 8-ئاينىڭ 14-كۈنى موسكۋا سۆھبىتىدە بىر تەرەپ قىلىنغان ئىدى، ۋەتەنداش. بۇ قالدى. ئەمدىلىكتە ھازىر ئا جۈملىنى سىلەر كۆردۈم، ئامېرىكا ئاۋازىنىڭ رادىيوسى ئېلان قىپتۇ، ۋەتەنداشلىرىم. نېمە دەيدۇ؟ كىلىمات ئۆزگىرىشى. نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ ئىچىدىكى مۇھىم مۇناسىۋەت. تولىمۇ دىققەت قىلىدىغان ۋە مۇشۇ ئارقىلىق ھەمكارلىشىدىغان مەسىلە. كىلىمات مەسىلىسى. ئەمدى دەيدۇ، كىلىمات مەسىلىسىدىن قالغاندا ئەمدى ئۇيغۇرىستان مەسىلىسى. ئەسكەر چېكىندۈرۈش مەسىلىسى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇيغۇرىستان مەسىلىسى دەپ تىلغا ئېلىنمىسىمۇ، بۇ يەردە جۇڭگو، ئامېرىكا ئوتتۇرىسىدىكى يارىشىشنىڭ، ھەمكارلىشىشنىڭ مۇھىم بىر تەرىپى ياكى مۇھىم بىر مەسىلىسى بولىدىغان بولسا، بۇ ئۇيغۇرىستان مەسىلىسى. شۇنداق دەيمىز، ۋەتەنداش. خىتاي دەيدىكى، بۇ چېگرا رايونىدا، مەسىلەن، بۇ دۆلەتنىڭ ياكى بۇ مۇستەملىكىنىڭ، ئۇيغۇرىستاننىڭ تاغنىڭ ئۇ تەرىپىدىكى ئافغانىستاندا چېكىن، ئامېرىكا چېكىنسەڭ قارشى ئالىمەن دەيدۇ. دېمەك، ئامېرىكا مۇشۇ 5-ئاينىڭ 1-كۈنى ئەتىدىن باشلاپ چېكىنىدۇ. 9-ئاينىڭ 11-كۈنىگە چېكىنىپ بولۇشى كېرەك. دېمەك، ھازىر بۇ يەردە ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى دېدى. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى دېدى. دېمەك، بۇ يەردە چېگرا رايون، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ۋە ئۇيغۇرىستان دېگەن مۇستەملىكە ئەل بار. شۇڭا ئافغانىستاندا ئامېرىكا ئارمىيىسىنىڭ تۇرۇشى ۋە كېتىشى بۇ جۇڭگو ئۈچۈن ئىستراتېگىيەلىك ئەھمىيەت مەسىلىسى دەۋاتىدۇ مۇخبىر. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مۇشۇ ئارىلىقتا تۈنۈگۈنلەردىن قاچانتى چىسلا ئېسىڭلاردا بار، مەن ئۇنتۇپ قالدىم. پاكىستاندا ۋەقە يۈز بەردى. باش ئەلچى، جۇڭگونىڭ باش ئەلچىسى كېلىپ قوپۇپ كېتىدىغان، شۇنداقمۇ يا ياكى شۇنىڭ يېقىنراق بىر مېھمانخانىدا ۋەقە يۈز بەردى، ۋەتەنداش. بۇنى پاكىستان تالىبانلىرى قىلدى دېدى. تېخى ئۇنى ئۇنتۇماي تۇرۇپ، تېخى 5-ئايغا قەدەم تاشلىماي تۇرۇپ، تېخى 5-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرمەي تۇرۇپ، ھازىر كۆرۈڭە ئەمدى، قىرغىزىستان بىلەن تاجىكىستان ئوتتۇرىسىدا قوراللىق توقۇنۇش چىقتى. بىرلا مەسىلە، قارىماققا ئاددىي مەسىلە، كامېرا مەسىلىسى. ھەقىقەتەن تاجىكىستان كامېرانى ئورۇنلاشتۇرسا، ئەگەر ئۇ قىرغىزىستاننىڭ چېگرا ئىچىگە قارىتىلغان بولسا، بۇ بىر ئەدەپسىزلىك بولىدۇ، ئەپەندىم. ئىككىنچى بىر دۆلەت بۇ يەرگە كامېرا ئورنىتىپ، نازارەت قىلىش كامېرا ئورنىتىپ، ئىككىنچى بىر دۆلەت قىرغىزىستاننى نازارەت قىلغان بولىدۇ. قىرغىزىستان خەلقىنى نازارەت قىلىدىغان بولىدۇ. ئەگەر مەسىلە مۇشۇلا بولىدىغان بولسا، بۇنىڭدا قىرغىزىستاننىڭ خاتالىقى يوق. تاجىكىستان خاتالاشقان بولىدۇ، ۋەتەندىشىم. مۇشۇ تۈپەيلى قوراللىق ئېتىشىش، ھازىر قىرغىزىستان تەرەپتە 15 نەپەر كىشىنىڭ يارىدار بولۇشى، بۇ ئەمدى پەۋقۇلئاددە بىر ئىش دەيمەنۇ يوق. ھازىر مەن ۋەتەندىشىم قىرغىزىستان، تاجىكىستان ۋەقەلىرىنى قانداق تەھلىل قىلىشنى بىلمەي قالدىم، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈنلەردىن پاكىستاندا يۈز بەرگەن پارتلاش ۋەقەسى، مېھمانخانىدا پارتلاش ۋەقەسى. 4 كۈن، 5 كۈن ئۆتە ئۆتمەي بۈگۈن تاجىكىستان، قىرغىزىستان ئوتتۇرىسىدا قوراللىق توقۇنۇشنىڭ يۈز بېرىشى. تېخى بۇ يەردىن ئامېرىكا ئارمىيەسى 5-ئاينىڭ 1دىن باشلاپ چېكىنىدىغۇ. 9-ئاينىڭ ئاخىرىغىچە، 9-ئاينىڭ باشلىرىغىچە چېكىنىپ بولۇشى كېرەك. مۇشۇ ئارىلىق، يەنى 4 ئاي ۋاقتى بار. چېكىنىدۇ ئامېرىكا ئارمىيەسى دېيىش بىلەنلا، ئوتتۇرا ئاسىيادا بۇ ئىككى ۋەقەنىڭ پەيدا بولۇشى سىزنى ئويلاندۇرىدۇ، بىزنى ئويلاندۇرىدۇ، ۋەتەندىشىم. ھازىر تىلىمىزنى يېرىپ بۇ توغرىدا ماۋۇ تەھلىل ئىدى، ماۋۇ ئانالىز ئىدى دېيەلمەيمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھازىر ئەمدى جۇڭگو بۇنىڭغا قانداق پوزىتسىيەدە بولىدۇ؟ ئاندىن ئامېرىكا، يەنە باشقا چوڭ دېموكراتىك دۆلەتلەر توقۇنۇشنى خالىمايدۇ. قىرغىزىستان، تاجىكىستان ئوتتۇرىسىدىكى توقۇنۇشنى خالىمايدۇ. ئەمدى بۇنى قايسى يول بىلەن چەكلەيدۇ ياكى ئۆزى توختاپ قالامدۇ، بىلگىلى بولمايدۇ. ئالدىنقى ئايلاردا ئازەربەيجان بىلەن ناگورنو قاراباغدا ھېلىقى ئىشلار بولدى، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە ئوتتۇرا ئاسىيانىڭ بۇ بۆلىكىدە بۇ ئىش يۈز بەردى. تېخى ئامېرىكا ئارمىيەسى چېكىنىمەن دېدى، چېكىنىشنى باشلىماي تۇرۇپ، مەسىلەن، بۈگۈن 29 بولسا، يەنە 2 كۈن يا 1 كۈندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنىدۇ، پىلان بويىچە. شۇنداق ئەھۋالدا بۇ ئىشنىڭ يۈز بېرىشىنى ھازىر شەخسەن مەن نېمە دەپ تەھلىل قىلىشنى بىلمىدىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.